ہوئی گیا ہن تقریباً ٹھیک، تکی کنو بڑا زبردست ہوئی گیا، بھجی گیا سارا مسالہ وغیرہ۔ تے ہن اس نے بس اساں کیا، عبداللہ کیا باں؟ دہی۔ دہی باں، عبداللہ کی پتہ آ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسن۔ اج بھینو تے بھراؤ، امی تے دانے صاف، تے امی گئے تھکی، تے ہن ہانڈی نا جیڑا نہیں ہے، اج میں سسٹم کر لگانے۔ تے جیڑا نہیں ہے، اج بناساں نے چکن کلیجی، بڑے زبردست تے بڑے نویں انداز نال۔ تے بھینو بھراؤ، تساں وی جیڑا نہیں ہے، اسے طریقے نال بنائی تے ٹیسٹ کری تے پھر کھائے۔ تے می کمنٹ وچ بائی چھوڑیا ہے۔ تے تکساں کہ جیڑا نہیں ہے، کیا جی بننی ہے۔ ہن جیڑا نہیں ہے کلیجی، امی بنائی شروع کراں؟ شروع کر۔ بس، بھینو بھراؤ۔ السلام علیکم۔ ٹھیک ٹھاک بھینو بھراؤ، اساں شروع کرن لگے آں۔ تے بن گئے، بنان لگے آں۔ امی اج کیا جی بنسی کوئی؟ بڑی سوہنی بنسی۔ کوئی معجزہ نہ ہوئی جا، خراب نہ ہوئی جا، بلے بلے بانے رہ میں دسنی دساں تسی۔ بس ٹھیک ہے۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ بھینو بھراؤ، سب تو پہلے بایا اساں گھیو۔ گھیو، جے مرضی ہے تساں نی، چاہے گھیو باؤ، چاہے جیڑا نہیں ہے تیل باؤ۔ اچھا۔ تساں نی اپنی جسا نہیں ہے مرضی ہے۔ تساں دو چ جیڑی چیز وی جیڑا نہیں ہے، او بائی سکنے ہو۔ گھیو باسو تاں وی تے تیل باسو تاں وی۔ بسم اللہ، اس کی اے مکمل ایاں کولی۔ اڑے بھینو تے بھراؤ، عبداللہ ہور پڑھی تے مسجد وچ اٹھی آئے، تے آنا امی تساں جلو کو گھر کم شم تھوڑا تھوڑا جیڑا نہیں ہے ہور کرو، تے میں پاپے کی جیڑا دساں، تے عبداللہ جی صحیح بنی جاسی اج ہانڈی؟ جی پاپا۔ جے نہ صحیح بنتی تے پھر کیا ہوسی؟ مزہ خراب ہوئی جاسی۔ چلو ہن بنانے آں، تے تکیا بڑی سوہنی بنسی۔ بھینو بھراؤ، اے ہوئی گیا تقریباً، گھیو باسو تاں وی، تیل باسو تاں وی، اے جاسی کلیئر۔ اس تو بعد بانے نے اے جیڑے نہیں اے کلیجے۔ سب تو پہلا اے بانے بھراؤ، اے بان لگے آں ہن جیڑا نہیں ہے کلیجی، اس نے وچ اے ہوئی گئی کلیجی۔ اے کلیجی اس ویلے تک جیڑا نہیں ہے اساں اس نے وچ باساں جے تھوڑا تھوڑا جیہا رنگ سفید ہوئی جاسی اس نا۔ ایہہ گل ہے عبداللہ؟ جی پاپا۔ جی پاپا۔ اے ہن تھوڑا جیڑا نہیں ہے، ہوئی گیا، تھوڑی اگ وی سلو۔ اس اگی کی وی اگے کرنے آں ذرا۔ تے عبداللہ، اکنی ماری کھنا۔ ماری کھنو جی۔ واہ جی واہ، دیسی ماحول ہے نا جی عبداللہ جی۔ اچھا جی جیڑا نہیں ہے، بھراؤ اس کی جیڑا نہیں ہے، تکی کنو پانی تھوڑا تھوڑا چھوڑنا پیا اے کلیجی۔ تے جلے چٹی چٹی ہوسی نا، تے اس لے نہیں جیڑا۔ ایک چٹی ہوئی جی۔ نہ، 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 عبداللہ، اجا نہیں چٹی ہوئی۔ اوئے، عبداللہ، کیاں دے؟ تے بھینو بھراؤ، اے چمچ ہے نا، اس کلیجے بھجن نہیں دینی۔ تے اس مارے جیڑا نہیں ہے، اے لکڑی والی چمچ استعمال کریا ہے۔ جے کلیجہ بھجنا نہیں، سارے جیڑا نہیں ہے، صاف صاف ٹکے رہسن۔ ایہہ گل ہے عبداللہ۔ بھراؤ، اے ہوئی گئی تھوڑے تھوڑے جو چٹے چٹے ہوئی گئے نا، تے اس نے وچ ہن اساں باساں کیا عبداللہ؟ پیاز۔ پیاز نہ بانے۔ پہلے باساں اے ادرک تے گلیاں جنہاں نے لہسن دعا۔ کیا نے عبداللہ؟ پیاز۔ لہسن آنے، لہسن۔ تو ماڑے حال ملو ان پڑھ ہے۔ ایہہ گل ہے۔ پڑھ پڑھ یا پڑھنا ہے۔ پڑھنا پیا ہے۔ اے باساں پہلے سب تو، تے انہیں ہن کرساں مکس۔ اے سب تو پہلے اے بائی نا، تے تھوڑا تھوڑا اتنا چلاساں، چلاساں۔ تے اپنا نال تھوڑا تھوڑا پانی بھینو بھرا چھوڑنے رہنے نے۔ تے اس تو بعد نہیں جیڑا ہن اساں باساں کیا؟ پیاز۔ پیاز بالکل باریک باریک کٹیا ہوا۔ اے چاپ جسا نہیں کری نا، ملو باریک باریک کری نا۔ اے اس طرح باساں جے، اے ہونے تھوڑے نرم جے۔ اے بھجنے نا خطرہ ہونا، اس مارے باساں اے پیاز وی۔ عبداللہ، پیاز جڑی گئی یا؟ جڑی گیا نا۔ نہیں جڑنا، اللہ ہی چنگا ہے، لیکن بڑا زبردست ہوئی گیا۔ واہ جی واہ۔ اے وی ہوئی گیا ادھر صحیح۔ عبداللہ، میں ہانڈیاں صحیح بنائی کنا، کونی بنائی کنا؟ بنائی کنے ہو۔ صحیح بنا۔ جے غلط ہوئی گئی تو پھر؟ تساں چنگیاں بنانے ہو نا؟ چنگیاں بنانے ہو۔ 2 منٹ جیڑا نہیں ہے، رکی۔ تے ہاں بھراؤ، تقریباً تھوڑا تھوڑا جیڑا نہیں، پیازاں نا وی پانی سی، نال کلیجیاں وی پانی چھوڑیا سی، تے او سکایا۔ تے ہن نال جیڑا نہیں ہے، اے دو باساں نے موٹیاں لاچیاں جیڑیاں نہیں ہونیاں، اے لاچیاں جیڑی نہیں ہونی، اس نی بدبو وغیرہ اس کی جیڑا نہیں ہے ختم کری ہونیاں۔ تے نال ہی ہن باساں کہ عبداللہ اے، پر عبداللہ ہی صحیح پتہ میں بھلی گیا۔ تے اے ہن بائی، تے پھر اس کی کرنے آں لانے چلانے آں، تے تھوڑے جلے ریڈ ہوسن نا۔ ٹھیک ریڈ ریڈ نا، جلے صحیح تھوڑے ہوئی جاسن، گلی جاسن، تے پھر بس ہم پکایا چیزاں۔ ہن ٹماٹر تھوڑے تھوڑے جڑا نہیں ہے، ٹھیک ہوئی گئے، بھجنے شروع ہوئی گئے۔ تے نال ہن اساں باساں کہ ہلدی۔ عبداللہ بھائی بنانا ہے۔ اے ہلدی مسالہ تقریباً جتنا کوئی زیادہ ٹھیک کھانا نا، اس حساب نال بائی کنے آپوں کو۔ تے اساں دا تقریباً 1.5 چمچ بس آنے، جے اس نے نال اساں اتنا کھائی سکنے آں، اس تو زیادہ کرارا جڑا نہیں ہے نہ کھائی سکنے۔ ایہہ گل ہے نا۔ ہن نال بان لگے آں اساں کیا سکا چندیل، اے وی تقریباً 2 چمچاں ہوسن تقریباً۔ واہ جی واہ۔ اے بڑا زبردست ہونا نے بھینو پرو، اے ہر ہانڈی چ بانا چاہینا۔ تے نال ہن بان لگے آں جڑا نہیں ہے گرم مسالہ جس کی آخنے۔ اے بس ہاں جڑا نہیں ہے 1 سپون ہے بائی نے۔ ٹھیک ہے، اس کی کرساں مکس تے پنساں صحیح کری۔ تے اس نا پانی وی سکانا نالو نال، جے کلیجی پانی وی چھوڑنی رہنی نالو نال۔ اس نے واسطے وی جڑا نہیں ہے کرنے ہیں کچھ۔ اے کوئی تھوڑے ٹماٹر پانی چھوڑنے، کوئی کلیجی پانی چھوڑنی ہے۔ تکی کنو کلر ول ہوئی گیا عبداللہ۔ اس نا مطلب ہے اساں ماسٹر شیف ہوئی گئے ہاں۔ بھینو پرو، روزیاں نے مہینے وچ نہیں جڑا تساں کی مختلف مختلف ہانڈیاں جڑا نہیں ہے لبھیا کرسن۔ اج ہے ماڑا روزہ وی، ظاہری روزہ وی، تے او کرساں اس نے نال افطار۔ تے ایہہ گل عبداللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کلر بڑا زبردست بنایا اس۔ واہ جی واہ، اے تکی کنو پوریاں پوریاں ثابت ثابت دیاں بھجیاں کونی نے کلیجیاں بھینو پرو، بڑیاں زبردست۔ اے تکی کنو ثابت ثابت۔ تے تیلا وی تھوڑیاں بھنی کنو تے پھر جڑا نہیں ہے کلیجی جڑا بھجنی نہیں ہے۔ اے پانی اس اپنا سکائی اڑیا، تے اجے تھوڑے تھوڑے جڑا نہیں ہے، می لگنا پیا کہ ٹماٹر ذرا کچے، تے تھوڑا جا پانی بائی اوڑاں جے ٹماٹر بھجی جان، ادھا کپ بائی اوڑیا بھینو پرو۔ جے ٹماٹر جڑا نہیں ہے، می لگنا پیا تھوڑے جے کچے، تے تاں ہی پھر پکسن، جے ہانڈی کچی رہی گئی تاں پھر کیا ہوسی، مسئلہ خراب ہوئی جاسی۔ اے تکی کنو اے جڑیاں اساں نہیں بائیاں الائچیاں، اے ذائقے نے مارے ہوندے کہ جڑی اس نی سمیل نہیں ہونی کلیجیاں نی، او ختم کرنے واسطے۔ اے ہوئی گیا کم ہن کلیئر۔ تے اس کی ہن تھوڑی دیر دینے آں بھجن، اس تو بعد تے بس ہور چیزاں۔ اے ہوئی گیا ہن تقریباً ٹھیک، تکی کنو بڑا زبردست ہوئی گیا، بھجی گیا سارا مسالہ وغیرہ۔ تے ہن اس نے بس اساں کیا، عبداللہ کیا باں؟ دہی۔ دہی باں، عبداللہ کی پتہ آ۔ اے عبداللہ، اے تکی کنو تھوڑا جا دہی، بہت زیادہ وی دہی نہیں بانا آ۔ تے اے جڑا نہیں ہے، دہی بانا آ بائی، تے اس کی پھر چنگی طریقے نال لانا آ۔ جے اک کلر بڑا زبردست بنائی جاسی۔ جڑا گوشت دے وچ کلیجیاں وچ جڑا نہیں ہے، دہی پینا، تکی سکنے بڑا زبردست ہوئی جاسی۔ تے لاسٹ پر ہور وی چیزاں بہت ساریاں ہیاں، او وی باساں۔ تے پھر ٹیسٹ کراساں کسا کے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تکی کنو اے ہوئی گئی نے چکن کلیجی۔ واہ جی واہ۔ اس کی ہن جڑا نہیں ہے، تھوڑا جا اس کی ہن آندے کیا آخنے، اس نا پانی جڑا نہیں دہی نا وی، او وی تھوڑا سکی جا، جڑا اس نی کلیجی وچ پانی ہے، او وی سکی جا، تے پھر بس ہور چیزاں۔ زبردست، زبردست سوہنا رنگ کڈی آئے۔ تے ہن اساں کیا بس عبداللہ، کوئی عبداللہ ہی پتا۔ تے اساں ہن بس جڑا نہیں ہے، اے دھنیا لاسٹ پر کیاں بان لگے آں۔ اے لک واسطے بڑی زبردست لک واسطے رہے۔ اے بس دھنیا، تے اس تو بعد کیا باساں؟ او نیمبو تے مرچی۔ نیمبو بعد وچ باساں۔ مرچی۔ اے مرچیاں نکیاں نکیاں جڑیاں نہیں آں، اے مرچاں اساں کٹیاں وا، کتریاں وا نکیاں نکیاں۔ اے باساں تھوڑیاں جے ہلدی اساں تھوڑی ول بائی اوڑی۔ تے اے ہن بائی، تے پھر جڑا نہیں ہے لاسٹ پر باساں جڑا نہیں ہے اساں نمک، جے نمک لاسٹ پر باساں اس کی۔ جے پہلا بائی ہونے آں نا نمک، تے پھر نہیں جڑا۔ تھوڑا جا ہن بانے آں پانی۔ پانی۔ جے اے تھوڑی جی ٹھیک ہوئی جان۔ واہ جی واہ، عبداللہ جی واہ۔ اے گیا ہن کم ٹھیک۔ تے لاسٹ پر پھر باساں اساں کوئی اور۔ اساں لاسٹ پر جیڑا نی ہے، اے باساں نمک نی اک جیڑی نی ہے، اک چمچ پوری باساں۔ اے پہلا نمک آپوں نی اساں بایا۔ جے پھر اے کلیجے جیڑے نی ہے، نمک نال ہوئی جانے، تھوڑا نرم ہوئی جانے، تے اے بھجنے نا خطرہ ہونا۔ تے اس تو بعد جیڑا نی ہے، لاسٹ پر باساں نے اے نیمبو۔ نیمبو، اک نیمبو، اس تو زیادہ نہیں بانا، اے مزے واسطے ہونا۔ اے لاسٹ پر باساں سے۔ امی مڑی آئے کم شم کری تے۔ بہو، بہی جاؤ، تکی کنو جیڑا نی اساں۔ تے کرسی بہی جاؤ، کرسی پر۔ عبداللہ ماڑا بھرا مسجد پڑھی تے اٹھی آیا۔ بسم اللہ۔ تے اے وی ہوئی گیا ہن کم ٹھیک۔ ماشاءاللہ، تکی کنو ول صحیح بنے امی۔ سوہنا بننا پیا۔ بس پھر ٹھیک ہے۔ امی تعریف کری اڑی، پھر سمجھی کنو سوہنی بننے دی ہانڈی۔ می شک پینا رمضان اچ بھیناں بھراواں کی سارا دساں پیا، اج تو ماڑا روزہ آیا تھوڑا۔ جے میں تھوڑا تھوڑا گھٹ ہی بولنا آ۔ اچھی کیوں ماڑیاں اکھاں مغزے لتھیاں وا۔ اے ہک ادھ روزہ رکھی کنا بندہ تے مسئلہ بنی جاتا ہے۔ تے چلو اگے 30 نی 30 رکھساں آ، تے پھر اگلی کہانی ہوسی آ۔ اس لے اللہ امداد صبر دیسی آ۔ اے بھیناں بھراؤ تکی کنو، اے کلیجے ہوئی گئے ہن تیار تقریباً۔ تے ہن اس کی مکمل پانی شانی ہر چیز سکی گئی نے۔ تے ہن اے جلے لاسٹ پر جیڑا نی ہے، ملو پانی شانی سکی جائے، اس لے اک نیمبو کنی نا جیڑا، اے اس نے وچ ایاں نچوڑی چھوڑیا ہے۔ جے پہلا نیمبو نہیں نچوڑنا، نہیں تے اے سارا جیڑا نی ہے کلیجی گالی اوڑسی۔ تے اس تو جیڑا نی ہے، اے کلیجی گلے نا، تے ایاں آرام سکون نال اے لاسٹ پر بائی نا، اے ذائقے نے مارے ٹیسٹ واسطے ہونی۔ تے پھر جیڑا نی ہے، ہن اساں اس کی کرنے آں، لانے آں۔ تے تکی کنو کوئی کسا قسم نا پانی وغیرہ ہے ہی کونی نے، بالکل زبردست ہویا ہونے۔ تے اے جیڑا ہن ہوئی جاسی صحیح بہترین ہوئی گیا ہانڈی۔ امی، ہن تاں بڑیاں موجاں ہوئی گیاں۔ بڑیاں سوہنیاں بنیاں۔ تساں نیاں زیادہ موجاں ہوئی گیاں۔ جے تساں اک کک لبھی گیا۔ ایہہ گل عبداللہ۔ ہاں، عبداللہ کی پتہ لگی گیا، پاپا ہن ہانڈی بنائی کنا۔ تے کوئی نہ کوئی فرمائش کیتی ہوسی۔ اب اس دا آخنا سی، مکی جیڑا نی آ، کوئی ہانڈی بنائی دیو۔ میں تھوڑا صبر کر، جے ویکو ویک بناساں، پر اے ضد کرنا ہوا۔ تے اج نال ہے وی ظاہری روزہ آ، تے اج کرساں افطار وی روزہ وی، تے نال جیڑا نی ہے، نال جمعرات وی ہے، تے دعا شعا منگساں، جے جمعراتی دعا وغیرہ منگنی چاہیے۔ السلام علیکم، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، ماڑے بھراؤ نے چینل کی سبسکرائب تے نال ٹلی وی بجائی اوڑیا کرو نا۔ ٹلی بجائی اوڑیا کرو نا۔ بھینو بھرا عبداللہ بانا نے ٹھیک، تے ٹلی نال جیڑا نی ہے رابطہ رہنا قائم۔ ایہہ گل عبداللہ، عبداللہ آخنا ساڑا تے تساں نا جیڑا بھیناں بھراں نا رابطہ ہے نا، او ہمیشہ ہمیشہ قائم رہے۔ تے اس مارے ٹلی بجائی اوڑیا کرو، تے رابطہ جیڑا قائم رہنا۔ تے اے ہن عبداللہ ہوئی گیا تیار، جے نمک بائی نا، تے پھر اے زیادہ دیر جیڑا نی ہے کلیجی رکھی نا نی، جے کلیجی گلنے نا وی خطرہ ہونا۔ تے اس کی ہن باساں اس نے وچ، تے اے بھینو بھراؤ، اے جیڑا چمچہ نی، اے اس مارے استعمال کیتا ہے کہ کلیجی بھجے نا۔ اے ہن دوئی گھنساں چمچ، تے باساں اس پلیٹا وچ، تے پھر تساں دسنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، بڑی زبردست۔ عبداللہ، اے تکی کنا بھجی تے کونی نا؟ کونی بھجی۔ تے بھیناں بھرا کی با کہ بھیناں تے بھراؤ اس طریقے نی جیڑا نی ہے کہ تساں وی چکن کلیجی بنائی تے کھایا، کھائی تے بنائی تے مڑی اساں کی ٹیسٹ کری تے اساں کی دسیا کہ تساں نی چکن کلیجی کیا جی بنتی تے ساڑی کیا جی بنتی۔ جی، ماڑے پاپے آخیا نا، یہ بھینو تے بھراؤ کم کریا ہے۔ یہ ہے کم کریا ہے، تساں وی کلیجی بنایا ہے، تے تکی کنو بھجی کونی نے۔ صاف صوف، سدھی سدھی سیر، تے وائٹ ہانڈی مکمل بڑی زبردست تیار ہوئی گئی ہے۔ تے ہن اساں جلے آں رکھنے آں ٹیبل تے منگی اساں دعا، تے پھر اس بعد کرساں روزہ افطار۔ امی تکو ہاں، اے کلیجی جیڑی ہے، اے بھجی ہے کونی بھجی تکو۔ ماشاءاللہ، اے بھینو بھراؤ، زبردست جیڑی نی ہے، صحیح بنتی ہے۔ سوہنی بنتی وی۔ تے ہن روزہ کھولساں تے دعا منگساں، اج ویروار وی آ۔ ٹھیک ہے۔ تے پھر کرساں جی روزہ افطار کرساں تے پھر ٹھیک ہے۔ پھر ٹیسٹ کرساں۔ عبداللہ، تکے نا صحیح بنتی؟ کول آ، کول اچھی تے تک بھیناں بھراں دس۔ سوہنی بنی ہوئی نا۔ جی پاپا جی، ٹھیک بنتی وی۔ صحیح بنتی وی۔ ہن میں روز ہانڈیاں بنایا کراں، کیا کراں؟ بنایا کر۔ روز ہانڈیاں بنایا کراں۔ عبداللہ تاں آنا جیڑا نہیں، ہن روز امی ہانڈیاں بنایا کرو، پھر کیا کراں؟ تے ٹھیک، بناساں ہی نا تے ہور کھاساں ہی نا۔ بناساں تے کھاساں ہی نا، ظاہری گل ہے، بناساں ہانڈی تے کھاساں۔